عسرت حد خفال أبي لازبالكمني زي رأخموا أبزلاتكم لايك ندا قبركم رأيوا سناي مكتتال أبزا مبل عسرت حد خفالون كنكسلن كولنا اتاد حرقزي نتحقز بس حتو أليسن حجون بمؤكيتي بزعب أبزا كتمازيا زفترو زلو نقراتن انتا يفتر كم زلون كت نقرات جمر اتبت بيت تمرتي تقعد فسيمو اللوم زنبرا ديري كم زخونن كاب ديري كوتاون حاد بيتان كال ادما ناتو مراحي عالفا كم زلون تنقرا قصلا بيلاون أبوخ بزعبا زقوداي زينا قركن حبيك زنبرن حجوون كم قول عسل زريكي بزعبا زقوداي انتفليتان انت رئاتون كم قول عتسقعا كتبكي ايلو حسيبيو انا قن كم قول عيريكن كم اخلت قوالي زريكي نزي ادما بزعبا زقوداي كتفلت زدالخو قدم حجوون حايل زلوان حيال قوالن كخوني دالي الكنن يركي ساعتون قزينون حجيو أنا بزعبا زخل نقر كريئكن كمهركني بحنساب كويناون ناتبيتا كنهدنا إنا نحجقن بزعبا زقوداي كم زفلتكي نبخون كي تنقريو سغيلكي كم توتر تقبريو تمرتغ تمهاري كم تكل قزيت تفصميوم حلتها متقبارات كون كم تراشب مسيل كتمالالسي نحجقن أبزي أغلنا إلاتا قديفاتا تخيد نزو خلو تسمع زلا أليسن نزو تسمع زلا نقر كسابن مأمانو زسقمات خون أليسن كابتبوتا مكينة حيزان داخدت كلها نبعت بعين تان دقررت أبو أنا أليسن كم فرحن كم حسان قولعن أن إيسو سلازرأيا بزوون اندحرقت كم مكينة أتوردمو نناي ديريك سئلي عداليوينا زبل زتلتفا اندا جمتت بفلاس أجيرا ورويرا اندا سخوعت حركانا أبناي ديريك سئلت واتو نزبحيتو نقوهون اتبتي تهاريمو كحكم زسانا حسكات دكيسو سانحو كاب دكاسو بهاريرو يتسأمو شعون بزح كي سانحا نابتناي انسسات محكمي بيتر هيل اتألفا يمت اتدوكترون عزينا اينا زلنا كفيتنا قلقالو تابنه بلقوان تمليسكا مسأوالا كوان تبلو بيتر جن بدفرت أبزي تقوديو نخ حكم زغمت كو انسسانيرو نعو خوصدي مزيبلو نابو غربيلون نابو اشتقاتو ولا كوان تفتنا اتدوكتر جن نايا قرانات حمد زبهل أبت أفتق أبت مأتو نسني سلو سلازنبرا فولي حيل زلوهم فطراتون نزا حمد سجيرم كاتو سلازيكلو بيترون نزنا يخرانات حمد سجيرو حلفو سلازيكل بحركان كابتكف مبال العلو نات دكتور ورويرو يهارمو ات دكتورون فولي حيل زلو يمسلني ات بيتر زور ورقف مبالي أبا أفلبت دكتور تسبابيرو يود ات دكتورون ولا حدا كم زي كونن كم زي تحسين نريو أبزي قزي زوم بيتر ولا حدا كقبر كم زي كأل ترديو بحركان انداوز انكولو اسكات أبوشت كم زل خايف هلتي أبدقا أزيغات فتون تفكرون سب كم زلو أي ترسعي خايلو بيتر قعزونا بأليساني قبر نازز سمع اسكاتون كسانا بد كولو نريو اسكاتون قزيت فان بغلطفون مسستايلس عاركو يرخبمو نتاب زخل عقرقر زت أفاتو تليفونو انداد ليان كولو انداد ليا اتوم حدنتي نديرك حزومو زلو بديريك جيروم تتكيموم نتا ألفان محاجيو اتا ألفا دما نا أليسان زدليا زلو با أليسان جيرو تتكيمو نديريك كاملت أمتانيو اندا بلا نتا تليفونو اندادليا نستايلس عركي نغرو استايلس وانتقبلا بيلو نحنا مونتاي اتوانا بديريك جيروم تتكيموم نتا ألفا حيزوم نقلتيهم ولا يقتلوهم يبلو اسكات جن أنا بهيوات اندهالقو كم زفتيمو كخون ايكلني يبلو أبتدقخا أديون اسكات ميليسا نتتمالي زسرزنا يوناي درار قبجا نلوم معنتي نمسح نغير ريلا نبيتر ناب تليفونو نايدم سمال اخت تسدلو بدحرز ميليسا حزينة أب مكينة أكو فيلان كولا اسكاتون أب جزء خينو ناياديو حزنن مريتن كسامعن كله نرئي نابت بكيت تتحيزو زسا غزلو ديريكن كيد كلنا دما اتألفا منيو أبي غزلو نحفت خاون زغتلا نسيو نقرني اتوم قدم زحلفنا يوم
ጥዑማት ናይ ፍቕሪ ግዜኸ ክዝክሮም ዶ ብፍቕሪ ኣምሲለ ቐሪበ ንስድራኻ እውን ብሓዊ ዘቃጸልክዎም ኣነ እየ ነይረ እንዳበለት ንዴሪክ መመሊሳ ትሕርቆ። ዴሪክ ክስነፈላ ስለ ዘይከኣለ እውን ካልእ ዘሳቕዮ ሰብ ናብቲ ቦታ ይመጽእ እሞ ኬት እውን ኣብቲ ክፍሊ ምስቲ ሰብኣይ ገዲፋቶ ትኸይድ። ኣብቲ ሓደ ኸኣስካት ኣብ ናይ በዓል ኣሊሰን ገዛ ኣብ ዜንጎ ደይቡ ብመስኮታ ማዕድዩ እንዳረኣየ ካብቲ ጨካን ፒተር ክሕልዋ የምሲ። ንጽባሒቱ ንግሆውን እስካት ናብ ቤት ትምህርቲ ምስ ከደ እቲ ናይ ስፖርት መምህሮም ኣብ ክልተ ትምህርቲ ስለ ዝወደቕካ ኣብቲ ሎማዓንቲ ምሸት ዝግበር ናይ ዳንስ ምድላው ኣይክትርከብን ኢኻ ወይ እውን ናብኡ ክኸይደ እንተኢልካ ካብ ናይ ላክሮስ ጸወታ ካብታ ጋንታ ኸውፀከ ካብ ክልቲኡ ሓዲኡ ምረጽ ይብሎ። እስካት እውን ናብቲ ናይ ዳንስ ቦታ ምስ ኣሊሰን ክራኸብ ኢሉ ክኸይድ ስለ ዝደለየ በቃ ዳሓን ሓራይ ካብቲ ጸወታ ውፀኒ ይብሎ። እቲ መምህር ግን ብዘይተጸብዮ መልክዑ ካብ ናይ ላክሮስ ጸወታ ኣይስርዘካኔ ናብቲ ናይ ዳንስ ፕሮግራም እውን ኣይትኸይድን ኢኻ ኣብቲ ናይ ዳንስ ፕሮግራም ተተርኺብካ ወይ ለኻ ኢልዎ ኣጠንቂቕዎ ይኸይድ። እስካት እውን በዚ እንዳተገረመ ኣሊሰን ኣብቲ ፕሮግራም በይና መታን ከይትኸውን ነቲ ካብቶም ሃደንቲ ህይወቱ ዘድሓነሉ ናብ ጃክሰን ይኸይድ እሞ ኣሊሰን ኣብቲ ፕሮግራም በይና መታን ከይትኸውን ከም መሓዛ ኾይንካ ምስ ኣኺድ ይብሎ። ጃክሰን ግን በዛ ሓሳብ ኣይተሰማምዐን ይኣብዮም እሞ እስካት ድማ ብዘስሐቕ መልክዑ ብልመና ካብ ኣበኻስ ብምባል ናብ ዌርወልፍ ይቕየር እሞ ንጃክሰን ኣፈራሪሑ ናብ ኣሊሰን ይሰዶ። ጃክሰን እውን በዚ ዝረአዮ ነገር ሰንቢዱን ፈሪሑን እንዳተንቀጥቀጠ ናብ ኣሊሰን ይኸይድ እሞ ንሎሚ ምሸት ከም መሓዙት ኮይና ብሓንሳብ ናብቲ ዳንስ ክንከይድ ንኽእል ዶ ኢሉ ሓታ ኣሊሰን እውን ሓራይ ኢላ ትሰማማዕ። እስካትን ስታይለስን እውን ርሕቕ ኢሎም ተሓቢኦም ክሪእዎ ይጸንሑ። እስካት ሕጂ እውን ኣይቀሰንን መእተዊ ትኬት ባድላን ጓልን ዋላ እኳ ምሳይ እንተዘይሃለወት ኣብቲ መደብ ግን ንኣሊሰን ክብል ክርከብ ኣለኒ ይብሎ። ብድሕሪ እውን ሊድያን ኣሊሰንን ብሓንሳብ ተተሓሒዘን ነቲ መደብ ዝኸውን ክዳን ክገዝኣ ኢለን ናብ ሓደ ሞል ይኸዳ። ኣብቲ ሞል እውን ስታይለስ ይጸንሐን እሞ ኣሊሰን ድማኒ ሊድያ እስከ ንሎሚ ምሸት ኣብቲ መደብ ምስ ስታይለስ ብሓንሳብ ኪዱ ንስታይለስ ዕድል ሃብዮ ትብላ። ሊድያ እውን ብሓሳባ ተሰማሚዓ ምስ ስታይለስ ኮይና ነቲ ምሸት ኣብዚ መደብ ትገብሮ ክዳን ክትመርጽ እንኮላ ንሪኣ። ኣብዚ ግዜ እውን ኣሊሰን በይና ደው ኢላ እንኮላ ፒተር ግዚኡ ሓልዩ ናብ ኣሊሰን ቀሪቡ ክዕልላ ይጅምር። ካብ ተብኡ ዝነበረ ክዳውንቲ እውን ሓንቲ የልዕል እሞ እዚ ቐለም እዚ ምሳኺ ዝኸይድ ይመስለኒ እንዳበለ እንዳተዛረባ ነይናይ ዓይነት መደብ እውን ከም ዝደለየቶ እንዳሓተተ ክቀራረባ ይፍትን። ኣብዚ ግዜ እዚ ግን በቲ ናይቲ ሞል ማይክሮፎን ናይ ኣሊሰን መኪና መገዲ ዓፅያ ፓርክ ከም ዝገበረታ ይዝረብ እሞ ኣሊሰን እውን ነዚ ሰሚዓ ብቑልጡፍ ካብ ፒተር ተፈልያ ናብቲ ደገ እንዳጎየት ትኸይድ። ፒተር እውን ነዚ ምስ ረኣየ ሕጂ እውን እዚ ስራሕ እዚ ናይ ስካት ከም ዝኾነ ፈሊጡ ነቲ ተሓቢኡ ዘሎ ስካት ሕጂ እውን ስካት በዚ ትገብሮ ዘለኻ ነገር ኣገሪምካኒ ኢኻ ግን ከኣ ሓደ ነገር ክትፈልጥ ኣለካ ኩል ግዜ ኣሊሰን ኣብ ዘላቶ ቦታ ክትርከብ ኣይትኽእልን ኢኻ ኢሉ የፈራርሖ። ናብቲ ብኬቲ ተኣሲሩ ዝሳቐ ዘሎ ዴሪክ ክንምለስ ኮለና እውን ዴሪክ ንኬቲ ዋላ ሓደ ነገር ክነግራ ስለ ዘይከኣለ ሕጂ ዘለኒ መማረፂ ክቐትለካ ጥራዩ እንዳበለቶ ዕላላ እንዳቐጸለት እውን ንሓፍትኻኸ ቅድሚ ምሟታ ስድራ ሙሉእ ንዓይ ኣፍቂርካ ብሰንከይ እውን ብሓዊ ከም ዝተወድኡ ንሓፍትኻ ነጊርካዮ ነርካ ዶ ትፈልጥ ዶ ነይራ ሕጂ እውን ታሪኽ ይድገም ኣሎ ብሰንክኻ እቲ ኣልፋ ናብ መጻወዲ ኣትዩ ሕጂ ኸመውት እዩ እንዳበለት እንዳተዛረበት ካብታ ታሪኽ ተደጊሙ ዝበለት ቃል ተበጊሳ እውን እቲ ቤታ ጃክሰን ክኸውን ኢልና ዝሓሰብናዮ ምናልባት ትኽክል ዘይክኸውን ይኽእል እዩ። ንምንታይ ጃክሰን ከምቲ ስካት ንኣሊሰን ዝፈትዋ ጃክሰን ንምንታይ ዘይፈትዋ? እቲ ቤታ ዌርወልፍ ከምቲ ዝሓሰብናዮ ጃክሰን እውን እኮ ዘይክኸውን ይኽእል እዩ እስካት ክኸውን ይኽእል እዩ እንዳበለት ትዛረቦ በለው እስካት ጠፋኻ። እቲ ጉዱ ዘይፈለጥ እስካት እውን ናብቲ መደብ ንክኸይድ ባድላ ኣላሊሹ ዋላ እኳ እንተረኸበ ግን ከኣ እታ ባድላ ንእሽቶ ቅዳድ ስለ ዝነበራ ኣዲዮ ሜሊሳ እውን
أوصايا كسفيل كايلاتو نتا بدلا دا سفيتلو أسكات جن لوم مشت مس أليسن نابت بروجرام كم زي كيد مس نجرا أديون مسكالة تقول ناي فقر ركب جمرة مسيلوا مسكالة تقول جمير كاري خيلات حتو أسكات جن ملسا بيلو نعي كاب أليسن وزعي كالة تقول أي ترعينن أليسن نعي فلي تقوليا كابا وزعون كالة تقول أي ترعينن نعاون كم زي لخقلسو زي كل فولي سمعيتي زلني إلي ملسلا ميلسا ديون نزم السمعات اندا تقرمت كم تفكراقن نجير كيادي خيلات حتو اسكاتون ملسا بيلو ولا كوانت زي نقركوا نسمعيتاتي جن تفلتو من تردو من يايبلا أديو ميليساون اندا حرقات ملسا بيلا نحنا أوالدكو كم تفكرنا بقالات كتنقرنا خلهم لعل زغونا حقوسي سمعنا انت خيلكا بقتمي انت زي خيلكا دما بدرف انت زخون صبغيو قابل علي أزلكا سمعيت كابوش تخوصي خان قرا إلى مخرات القصو زي بسح معالتي يلنمو اتا مشهد بسيحون اتا مدب زكايدو اللو معالتي بسيحون جاكسنون ناليسن بمكينو حزوا يمتسمو كدمنا بتمدب مأتاومون جاكسن نتحزوا زمتسمستا اندا تعاما كابتا مكينا اندا وردا أليسنون نتم كابموا زرعيتومن زسمعتومن ميسترات نابرسا اندا تملالسوا كترقاق عند فتنة كولا اتنا بزمدلاو نخيمتسا تأجيلو زنابر اسكات بلعلة زينغو جيرو نابت بيت تمرتقاتون كولو تريومو بقبرو تقريماون فشخيلاخ تحقوسن كولا نريا استايلسون مستازفت والديا لأم عن تعدل كانيعو نابت بوتا بسيحم تتاحيزم نابتوش تاتيوم أبتوشتون كزاناقوعن كولو نريوم اتمس أليسان نكخون ممرحز توهابو جاكسن نا أليسان رسعوا نسو أمستين مستوم كالوتي عرختو أم الزنقا عن كمزلو اسكات بروح غيري أمو اسكاتون بزنقا رزي حرق ازغي أكلون أب مونغوتوم زسعسعو زنابرو نبيتر يري أمو بيتر جن شعو كاب عين اسكاتي سور أب تحدقا اتنف على ما يجزي مثل ليديا زوات استايلس بحنساب نسعسع بمبال ليديا مسونا قد سعسع حتى يقرب لها عبد فلما ليديا ولا كنت أبيتو استايلس جن تسفخيك ورزا كاب قدم جميرة أزي زفكرة كنيرة اتناي وشت حساباتكي زفلت انكوسب أنا تراي أزي خبر لحن نفعت نقواليغي تمرت خمس ودا أخون ناي نوبل برايز زشلم ناي ماتماتيكستيونم كتوز زخم تدلي نقرا ليدياون استايلس نتناي وشت حسابات كردون كفلتون بمخالو اندا تقرمتن اندا تدنقتن مس استايلس نقد سعسع كابت كف زبلتو تتسع واو استايلس أب موداتوس نليديا رقيسوا اسكاتون بتناب زبوتا خيتمت زبلو ممهرو يرأمو اتا ممهرون نسكات كحزويلنا بوالا كوان تقدا اسكات قنة ممهراش كعو مسأليسان يراخبمو مسأليسان كسعسعن صبو قزي كحلفون كولون نريم اتا مستقسات زمسي جاكسن دما اندا سقرن اتمستن أبرؤسن دادا يبن متيو كنا فسيلنا بتدقم سوزا أبروح غافت جاكا كل التغيح تعين تزلوو دويلنا أبو زفتت انسسا يرئي جاكسن نزم سرأيون بسم بعد فزيزو أب تزلوو دويلي ترف اتاب توشتي مسس تايلس كتسعسع زتسانحت ليدياون ناي أفكاري جاكسن مدفعت تحساسي بوا نجاكسن كدليلا نتسعسعتا كواريزا نجاكسن كدليو تجمر جاكسنون أب تجاكا نتا ألفا زرأيو مسيلو تخيلو نابت جاكا يأتهمو أنا كما خدكم كخوني دلي كأيراني أندا بلا خزارة بجمر اتخل تقيحت عيني زلو زمسلون نابون دا غربا يمتسمو جن كم تجاكسن زحسبو اتا ألفا يكون النيرو اتوم حدنتي نيروم أبو أنا أليسن كريسن دا مرحم نابو يمتسمو أنا اتتدليو كهبا كايكالني نسخا جن نتوم ندليوم أحليف كاختبنا تخيلي خايبلو أتبدأ زفت أرزلو ولا حدا زي فلت اسكار دما أبوشتي مسألي سنن دا سعسعن كولو نري أمو أبزا حلفا بزعبا ديريك زخوانا ناقر كتناقر ندلي خنيركي انت عينيري لي حتى
ኣሊሰን ግን ምልስ ኣቢላ ነቲ ዝበልኩኻ ነገር ረስዓዮ ኢኻ ሕጂ ነገራት ተቐያይሮምን ተለዋዊጦምን እዮም ዘለዉ ሽዑ እውን በጌጋየ ከምኡ ኢለካ ነይረ ኢላ እንዳተዛረበት ነቲ ዕላል እውን ናብ ካልእ ተቐይሮ እስካት እውን ብፍቕሪ ዓይን እንዳረኣየ ኣብ ከንፈራ ይስዕማሞ ኣብዚ ቦታ እውን ንፋልማይ ግዜ ከም ዘፍቅራ ይነግራ ኣሊሰን እውን ነዚ ምስ ሰምዐት እንዳተሓጎሰት መሊሳ ንሳ እውን ክትስዕሞ ትጅምር እተብቲ ደገ በቶም ሓደንቲ ዝተተሓዘ ጃክሰን እውን ዋላ ሓደ ከይፍለጠ ንስካት ናብኣቶም ሒዝዎ ንክመጽእ በቶም ሓደንቲ መምርሒ ተዋሂብዎ ተመሊሱ ናብቲ ውሽጢ ክኣቱ እንከሎ ንሪኦ እዋይ ጃክሰን ጉድ ገይርዎም ሊድያ እውን ንጃክሰን ክደልላ ናብቲ ደገ ትወፅእ እሞ ጃክሰን ግን መሊሱ ናብቲ ውሽጢ ስለ ዝኣተወ ተመሓላሊፎም ናብቲ ውሽጢ ምስ ኣተወ እውን እስታይለስ ንጃክሰን ኣብቲ ውሽጢ ምስ ረኣዮ ጃክሰንን ሊድያን ከም ዘይተራኸቡ ይርዳእ እሞ እስታይለስ ድማ ሽዑ ንሽዑ ብቁልጡፍ ንሊድያ ክደልያ ናብ ደገ ይወፅእ ሊድያ እውን ንጃክሰን እንዳደለየቶ ናብቲ ናይ ላክሮስ ዝፃወትሉ ሜዳ ምስ በፅሐት እቶም ናይቲ መፃወቲ ሜዳ መብራህቲ ክበሩ ይጅምሩ ብዘይተጸበየቶ መልክዑ እውን ፒተር ናብ እንዳቐረበ መፂኡ ናብ ኣልፋ ይቕየር እሞ ንሊድያ ይነቕሳ ሊድያ እውን ሽዑ ንሽዑ ኣብቲ መሬት ትወድቕ ናብቲ ቦታ ዝበፅሐ ስታይለስ እውን እንዳጎየየ ናብ ሊድያ የመርሕ እሞ ፒተር ንሊድያ ንኸይቀትላ እውን ስታይለስ ክልምኖን ክምሕፀኖን ይጅምር ፒተር ድማ ምልስ ኣቢሉ ካብቶም ዓሩኽትኻ ንስኻ ኢኻ ትበሊሕ ንዴሪክ ብኸመይ ክረኽቦ ከም ዝኽእል ንገረኒ እንተ ነጊርካኒ እውን ንሊድያ ይቀትላኒ እንዳበለ ንስታይለስ የፈራርሖ ስታይለስ እውን መልሲ ዝሰኣነ ይመስል ፒተር እውን መመሊሱ ንገረኒ እንዳበለ እንዳወጨጨ ክዛረቦ ይጅምር ስታይለስ እውን ኣብ መወዳእትኡስ ዴሪክ ቅድሚ ምትሓዙ ከም ዝተሓዝ ፈሊጡ ስለ ዝነበረ ንናይ ስካት ቴሌፎን መስኡ ሒዝዋ እዩ ነይሩ እንድሕር ደኣ እታ ቴሌፎን በሪሃ በቲ ናይ ጂፒኤስ ምልክት ጌርካ ኣበይ ከም ዘሎ ክትፈልጥ ትኽእል ኢኻ ንዴሪክ እውን ብኡ ጌርካ ክትረኽቦ ትኽእል ኢኻ ይብሎ ኣብቲ ሓደ ኸኣ እስካትን ኣሊሰንን ካብቲ ውሽጢ ቤት ትምህርቲ ወፂኦም ተተሓሒዞም ናብ ተንባሳት የምርሑ እሞ እንዳተሰዓዓሙ ድሕሪ ምፅንሖም ኣሊሰን ናብ ተንባስ እንዳኣተወት ንስካት እውን ንኽመፅእ እንዳዓደመቶም ኮላ ሃንደበት ግን ብኽልተ ሸነኽ ናይቶም ሓደንቲ መኪና ናብቲ ቦታ ይመጻ እሞ እስካት እውን ኣብ ማእኸል እተን መካይን ይኸውን ናይተን መካይን መብራህቲ ናብ ገጹ የብር ስለ ዝነበረ በዓል መን ከም ዝኾነ ይረኣዮምን እተን መካይን እውን ክልቲኤን ብኽልቲኡ ኣንፈት እንዳበረራ ናብኡ ክገጭዮ ምስ መጻ እስካት እውን መማረፂ ስለ ዘይነበሮ ንኽልቲኤን ዘሊሉ የስሕተን እሞ ኣብ ቅድሚታ ዘፍቅራ ኣሊሰን ናብ ዌርወልፍ ይቕየር ኣሊሰን እውን እስካት ዌርወልፍ ከም ዝኾነ ምስ ረኣየት ክትስንብድ እንኮላ ንሪኣ መበል 11 ክፋል እውን ኣብዚ ትውድእ መበል 11 ክፋል እውን ኣላትኩም እንዳኣተኹም ረኣይዋ ላይክ ሼር ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሰናይ ግዜ